گوں اللہ ءِ نام ءَ۔ شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، گوستگیں تامرانی تہا ہمے کہ صدق ءُ عقیدہ ءِ تامر اتاں، اودا ما سئے جست ءِ پسہ دات۔ اولی ایش ات کہ مارا اللہ پاک ءَ چیا جوڑ کتہ، آئی پسہ ما شریں رنگے شمارا سرپدی دات، گوشت کہ عبادت ءِ ہاترا۔ پدا دومی جست ایش ات کہ عبادت چیا گوشاں؟ سیمی ایش ات کہ ما اللہ ءِ عبادت ءَ چون بکنیں؟ نوں جست ایش انت کہ هل نعبد الله خوفا وطمعا، کہ ما اللہ ءِ عبادت ءَ کنیں پہ ترس ءُ پہ امیت؟ جست ہمیش انت۔ پسہ ہو، کہ ما اللہ ءِ عبادت ءَ کنیں، یکے وش انت کہ مارا ترس ہستیں، ہما چیزاں چی کہ اللہ مارا ترسینتہ کہ اگاں شما منی عبادت نہ کو، اگاں شما منی ہبر نہ زرت، اگاں شما منی رسول ءِ ہبر نہ زرت، آئی رندگیری نہ کو، گڑا شمئے سزا اش انت۔ چہ ہمے ترس ءَ دومی امیت، دومی نیمگا امیت انت کہ اللہ پاک ءَ مارا ہما چیزانی وعدہ کہ داتگ کہ اگاں شما منی عبادت کو، منی ہبر زرتاں، ہما وڑا کہ من گوشاں، منی رسول صلی اللہ علیہ وسلم گوشی، ہما رنگا شما کت، گڑا اے اے چیز شمارا، اے اے سوگات، اے اے داد شمارا دیگ باں۔ نوں عبادت ہمیش انت کہ عبادت ءِ تہا یک نیمگے ترس ہستیں ءُ دومی نیمگا کہ ہستیں امیت ہستیں۔ انچوش کہ اللہ پاک سورہ اعراف ءِ تہا گوشی کہ وادعوه، کہ شما توار بجنے آئی ءَ، بزاں اے عبادت ءَ بکنے، چہ اے چی بلوٹے، خوفا وطمعا، ءُ پہ ترس ءُ پہ امیت۔ ترس ہم بہ بی ءُ امیت بہ بی۔ ترس چیے بہ بی؟ اللہ ءِ عذاب ءِ، ہما چیزے کہ اللہ پاک ءَ مارا چہ اے چی ترسینتہ، دوزہ ایں۔ ءُ امیت چیے بہ بی؟ اللہ ءِ وشی ءُ نعمتانی، اللہ ءِ بہشت ءِ۔ ہمے رنگا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ اسأل الله الجنة، کہ ما چہ اللہ ءَ آئی ءِ بہشت ءِ لوٹ ءَ کناں، کہ ما اللہ ءِ عبادت ءَ کناں، ایشی ءَ ما اللہ ءِ بہشت ءَ لوٹاں۔ وأعوذ به من النار، ءُ من چہ جہنم ءِ آس ءَ ترا اللہ ءِ میار ءُ باہوٹ کناں کہ منا چہ جہنم ءِ آس ءَ برکینی۔ اے ابو داؤد ءِ حدیث ایں۔ اے اولی جست بوت۔ نوں دومی جست اش انت کہ عبادت ءِ تہا احسان چی ءَ را گوشاں؟ احسان چونی گوشاں؟ شری ءَ را۔ نوں عبادت ءِ تہا احسان چی ایں؟ عبادت کجام وہدا شر بیت؟ شر، کجام عبادت شریں عبادت گوشگ بیت؟ پسہ اش انت کہ احسان عبادت ءِ تہا اش انت کہ تو ہمے ڈولا اللہ ءِ عبادت ءَ بکن کہ اللہ منا گندگا ایں۔ وہدے کہ تو ہمے نیت ءَ، گوں ہمے ہیال ءَ اللہ ءِ عبادت ءَ کنے کہ اللہ پاک منا گندگا ایں، منی حال ءَ زانگا ایں، گڑا کہ ہستیں تو اللہ ءِ عبادت ءَ شریں وڑے ءَ کنے۔ انچوش کہ اللہ پاک گوشی وتی پاکیں کلام ءِ تہا، سورہ شعراء ءِ آیت انت کہ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين۔ اللہ پاک ہما ذات ایں کہ وہدے کہ تو پہ نماز ءَ اوشتے، اللہ پاک ترا گندگا ایں۔ وتقلبك في الساجدين، ءُ تئی نندگ ءُ پاد آیگا نہ، بزاں نماز ءِ توکا تو نندے، پاد کئے، رکوع سجدہ کنے، درستاں اللہ پاک گندگا ایں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، الاحسان في العبادة ان تعبد الله كأنك تراه، کہ عبادت ءِ تہا شری اش انت کہ تو اللہ پاک ءِ عبادت ءَ ہنچو بکن، كأنك تراه، انچو کہ تو آئی ءَ گندگا ئے، تو اللہ ءَ گندگا ئے، ہمے وڑا عبادت کن۔ فإن لم تكن تراه، اگاں تو آئی ءَ گندگا نہ ئے، فإنه يراك، آ وتر گندگا ایں۔ ما شما اللہ پاک ءَ گندگا نہ ایں، بلے اللہ پاک مارا گندگا ایں۔ ما ہر کارے ءِ تہا ببیں، اللہ پاک مارا گندگا ایں، زانگا ایں۔ گڑا بادگی ما عبادت ءَ یک شریں وڑے ءَ بکنیں، ہما وڑا کہ اللہ پاک ءَ گوشتہ، ہما وڑا کہ اللہ پاک ءَ را دوست بی، اللہ پاک ءَ را ہما وڑا دوست بی کہ ہما وڑا وت ءَ گوشتہ۔ نوں مارا شمارا عبادت ہمے ڈول ءَ کنگی ایں۔